بسم الله الرحمٰن الرحيم اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهي قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي. پهرين نالو الله جو، جو سڀ ڪجهه ڄاڻيندڙ، سڀ کان وڏو ۽ ساري جهان جو مالڪ آهي. هو سگهارو پنهنجي ئي سگهه سان اصل کان موجود آهي ۽ سڀ کان آڳاٽو آهي. هو جڳ جو والي آهي، هو هڪ آهي ۽ سڀني جو پاليندڙ ۽ ٻاجهارو آهي. انهيء سچي سائينء جي ساراهه ڳاء ۽ انهيء ڏاهي صاحب جي واکاڻ ڪر. هو مهر ڀريو، پنهنجي ڪاريگريء سان ساري جهان جو جنسار ٿو جوڙي. وحده لا شريڪ له جن اتو سين ايمان، تن مڃيو محمد ڪارڻي قلب ساڻ لسان، اهي فائق ۾ فرمان، اوتڙ ڪنهن نه اوليا. جن ويساهه سان ائين چيو ته هو هڪ آهي ۽ ڪو به سندس ثاني ناهي، تن دل توڙي زبان سان حضرت محمد صلي الله عليه واٰله وسلم کي مڃيو جو دنيا جي پيدا ٿيڻ جو ڪارڻ آهي. اهي وڏي مرتبي وارا جي هميشه ڌڻيء جي حڪم ۾ رهندڙ آهن، سي ڪڏهن به ابتي تڙ، گمراهيء، ڏانهن گهيلجي نه ويا. اوتڙ ڪنهن نه اوليا، ستڙ ويا سالم. هيڪائي هيڪ ٿيا احد سين عالم. بي بها بالم، آگي ڪيا اڳهين. اهي سالم ۽ صاف دل وارا ڪڏهن به ابتي تڙ ڏانهن گهيلجي نه ويا، پر سلامتيء سان وڃي سڻائي تڙ تي رسيا. سچي ڄاڻ وارا هڪ ڌڻيء سان هڪ ٿي ويا. ڌڻي اصل ۾ ئي انهن کي املهه ۽ اعليٰ ڪري ڇڏيو هو. آگي ڪيا اڳهين نسورو ئي نور. لا خوف عليهم ولا هم يحزنون سچن ڪونهي سور. مولي ڪيو معمور انگ ازل ۾ ان جو. ڌڻي انهن کي سراپا نور ڪري ڇڏيو هو. انهيء کي نه خوف آهي نه ڪو ڏک رسندن. سچن انسانن کي ڪو به درد نه ٿو رسي. ڌڻيء اصل ۾ ئي سندن بخت بالا ڪري ڇڏيو هو. وحده جي وڍيا الا الله سي اورين، هينئون حقيقت گڏيو طريقت تورين، معرفت جي ماٺ سين ڏيسان در ڏورين، سک نه ستا ڪڏهن ويهي نه ووڙين، ڪلهنيون ڪورين عاشق عبداللطيف چئي. جي سالڪ هڪ ڌڻيء جي هيڪڙائيء جا ڪٺل آهن، سي اهو ئي دور پيا ڪن ته سواء سائينء جي ٻيو سائين نه آهي. هو پنهنجو هينئون حقيقت سان هڪ ڪري، طريقت روحاني راهه جي واٽ تي تور تڪ ۽ خبرداريء سان پيا هلن. هو سچي ڄاڻ معرفت واري سن سان روحاني ولايت پيا ڳولين. هو ڪڏهن به سک نه ٿا سمهن ۽ ويسر ۾ ويهي نه ٿا گهارين. شاهه صاحب ٿو فرمائي ته نينهن وارا پنهنجا سر ڪلهن ٿا ڪپيو ڇڏين، هو پنهنجي هستيء کي وڍيو ڇڏين. وحده لا شريڪ له ٻڌ ئي نه ٻوڙا. ڪي تو ڪني نه سئا جي گهٽ اندر گهوڙا. ڳاڙيندي ڳوڙها جت شاهد ٿيندئي سامهان. هو هڪ آهي ۽ سندس ڪو مٽ ناهي. اي ٻوڙا! تو اها وائي نه ٻڌي آهي؟ هي جو تنهنجي اندر ۾ هڪلون، ضمير جون پڪارون پئي پون، سي ڇا تو ڪنن سان نه ٻڌيون آهن؟ جتي تنهنجي سامهون اچي شاهد بيهندا، تتي هنجون هارڻيون پوندئي. وحده لا شريڪ له اهو وهائج وير، کٽين جي هارائين هنڌ تنهنجو هيء، پاڻان چوندئي پيء ڀري جام جنت جو. هو هڪ آهي ۽ سندس ڪو مٽ ناهي، تون اهو ئي سودو دور پيو ڪج. تنهنجي کٽڻ يا هارائڻ جو هنڌ هيء جهان آهي. سپرين، پاڻمرادو بهشت جو روحاني پيالو پر ڪري توکي چوندو ته پيء. وحده لا شريڪ له، ايء هيڪڙائي حق، ٻيائيء کي ٻک، جن وڌو سي ورسيا. هو هڪ آهي ۽ سندس ڪو مٽ ناهي. اهو ئي ڌڻيء جي هيڪڙائيء کي پروڙڻ جو شرط آهي. جي ٻيائيء کي چنبڙيا، سي گمراهه ۽ پشيمان ٿيا. سر ڍونڍيان ڌڙ نه لهان، ڌڙ ڍونڍيان سر ناهه. هٿ ڪرايون آڱريون، ويا ڪپجي ڪانهه. وحدت جي وهانء جي ويا سي وڍيا. سر ٿو ڳوليان ته ڌڙ نه ٿو لهان، ڌڙ ٿو ڳوليان ته سر نه ٿو لڀي. هٿ، ڪرايون ۽ آڱريون وڍجي جدا ٿي ڪيڏانهن ويا. جي هيڪڙائيء واري وصال تي ويا، سي ڪپجي فنا ٿي ويا. عاشق چئو مؤن کي، مڪي چئو معشوق، خالق چئو مخامتون، مڪي چئو مخلوق، سلج تنهن سلوڪ، جو ناقصيائين نڱيو. نه تون ڌڻيء کي عاشق سڏ، نه معشوق، اي الڙ، نه کيس خلقيندڙ، رچيندڙ ڪوٺ، نه خلقيل، رچيل. اهو روحاني راز تون انهيء سان سلج، جنهن پاڻ کي هر ڪنهن اوڻائيء کان آجو ڪيو آهي. وحدت تان ڪثرت ٿي، ڪثرت وحدت ڪل. حق حقيقي هيڪڙو، ٻولي ٻيء م ڀل. هو هولاچو هل، بالله سندو سڄڻي. هيڪڙائيء مان ئي گهڻائي ٿي. هيء گهڻائي سموري هيڪڙائي، ڌڻيء جي هيڪڙائي آهي. ڌڻي هڪ آهي، ٻي ڪنهن به ڳالهه تي ڀلجي نه وڃ. سائينء جو سونهن ته هي سمورو هل ۽ شغل هڪ پرينء جو ئي آهي. پاڻهي جل جلاله پاڻهي جان جمال، پاڻهي صورت پرينء جي پاڻهي حسن ڪمال. پاڻهي پير مريد ٿئي، پاڻهي پاڻ خيال، سڀ سڀوئي حال، منجهان ئي معلوم ٿئي. هو پاڻهي وڏي شان وارو آهي ۽ پاڻهي سونهن جو جوهر ۽ تت آهي. هو پاڻهي پرينء جو روپ آهي ۽ پاڻهي پورن سونهن آهي. هو پاڻهي مرشد ٿو بڻجي ۽ پاڻهي مريد ٿو ٿئي. هو پاڻهي خيال. اهي جنهن مان هي سمورو مانڊاڻ يا پسار نروار ٿيو آهي. اهو سمورو حال اندر مان ئي ٿو پروڙي سگهجي. پاڻ ئي پسي پاڻ کي پاڻ ئي محبوب، پاڻ ئي خلقي خوب، پاڻ ئي طالب تن جو. هو پاڻ ئي پرين آهي ۽ پاڻ ئي پنهنجي سونهن پيو پسي. هو پاڻ ئي سهڻيون شيون ٿو رچي ۽ وري پاڻ ئي انهن تي فدا موهت ٿو ٿئي. پڙاڏو سو سڏ ور وائيء جو جي لهين، هئا اڳئين گڏ، ٻڌڻ ۾ ٻه ٿيا. جي وليء جي رمز يا پيچ پروڙين ته جو اصل ۾ سڏ آهي، سو ئي پڙاڏو آهي. اصل ۾ ٻئي هڪ آهن پر رڳو ٻڌڻ ۾ ٻه ٿا اچن. ايڪ ڪسر در لک، ڪوڙين ڪڻس ڳڙکيون، جيڏانهن ڪريان پرک، تيڏانهن صاحب سامهون. محل هڪ آهي پر ان کي لکين ڪروڙين دريون آهن. جيڏانهن ٿو نظر ڪريان تيڏانهن صاحب ڌڻيء کي سامهون ٿو ڏسان. ڪوڙي ڪايائون تنهنجيون لکن لک هزار، جيء سڀ ڪنهن جيء سين، درسن ڌارون ڌار، پريم تنهنجا پار، ڪهڙا چئي ڪيئن چوان. تنهنجا لکين هزارين بلڪه ڪروڙين روپ آهن، سڀ ڪنهن اندر اهو هڪ ئي صاحب ٿو وسي. هر ڪنهن جيو مان سندس نيارو نيارو درشن ٿو ملي. اي منهنجا پرين! تنهنجي اهڃاڻن، نشانن جو ڪهڙو ۽ ڪيئن وستار دستان ڪريان؟ سڀڪا پريان ڪون پوڄي، نينهن نيڻي گڻ ڳال ووئو. سڀڪا پريان ڪون پوڄي. جا چتايم چت ۾، سڄڻ سا ٿو ٻجهي. سڀڪا پريان ڪون پوڄي. سڀڪا پريان ڪون پوڄي. سڀڪا پريان ڪون پوڄي. نينهن نيڻي گڻ ڳالهه، سڀڪا پريان ڪون پوڄي. جا چتايم چت ۾، سڄڻ ساٿو ٻجهي. نينهن نيڻي گڻ ڳالهه، سڀڪا پريان ڪون پوڄي. لات جا لطيف جي، سڏ تنهنجو سڄي. سڀڪا پريان ڪون پوڄي. سڀڪا پريان ڪون پوڄي. نينهن نيڻي گڻ ڳالهه، وو وو، سڀڪا پريان ڪون پوڄي. سڀڪا پنهنجي پرينء جي پوڄا ٿي ڪري. نينهن جو گڻ اهو ئي آهي جو اهو نيڻن مان ئي ٿو پيدا ٿئي. جيڪي مون پنهنجي چت ۾ سانڍيو آهي، سو سڀ سڄڻ ڄاڻي ٿو. شاهه لطيف جو مٺو آلاپ، لات، اوس ئي پيو ٻڌجي ۽ ٻڌبو.